السلام علیکم، امید کردی ہاں تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ اساں تہاکوں بݨاوݨا سکھاوݨ لڳے سے ہک چسکا، ٹھیک ہے، جیڑھا ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی تے ٻہوں ہی چس والا ہے۔ ایکوں بݨاوݨ کیتے جو انگریڈینٹ ہوسن، او ساݙے گھر اچ ہی موجود ہوسن، ٹھیک ہے۔ اے ساݙی ہے املی دی چٹنی، جیڑھی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی بݨی ہے۔ اگر تساں املی دی چٹنی دی ریسیپی ݙیکھݨی ہے تے میں ایندا لنک جیڑھا ہے ڈسکرپشن اچ لا چھوڑیساں، تے تساں اوکوں ضرور ضرور ݙیکھائے اور فالو کرائے۔ اے ساݙی پودینے دی تے دھنیے دی تے دہی دی چٹنی ہے، تے جیڑھا ہے بڑی مزیدار تے ٻہوں ٹیسٹی ہے۔ ایندے کیتے اساں اپݨا جیڑھا ہے لوبیا اوکوں بھگو رکھیسوں، بھگوݨ توں بعد اساں اوکوں بوائل کر گھنسوں۔ اے اساں اپݨا بوائل کر کے لوبیا رکھی کھڑسے۔ ول ہک پیالی اساں گھنسوں چنے، جیکوں اساں بھگو کے بوائل کر گھنسوں، ٹھیک ہے۔ تے اے اساں گھنسوں وصل، اے ہے ساݙا چاٹ مسالہ، ٹھیک ہے۔ اے ہے ساݙیاں ساویاں مرچاں تے کجھ اساں گھنسوں ٹماٹر تے اے اساں گھنسوں ایویں دے کپے ہوئے وصل، ٹھیک ہے۔ تے ہݨ اساں اپݨے آلوؤں کوں بوائل کر کے ایویں تساں اوکوں جیڑھی شیپ تے تہاکوں بھاندے نے تساں کٹ گھنو، لیکن زیادہ تر جیڑھا ہے لوبیا چاٹ اچ ایویں دے ہی آلو سٹیندے ہن، ٹھیک ہے۔ ایویں تساں اپݨے آلو دی کٹنگ کر گھنو، بہت ہی خوبصورت تے بہت ہی مزیدار کلرفل جیڑھا چٹنی، اے چٹنی وی دے نال کھاسو، کیچپ دے نال کھاسو، یا ایویں اگر اساں تساں ڈائٹ کریندے کھڑے ہو تے تساں آلوؤں کوں سکپ کر کے ایویں تساں اپݨی آلو چاٹ بݨا کے، لوبیا چاٹ بݨا کے کھا سکدے ہو۔ تے اے اساں ہݨ جیڑھے نے اپݨے چنے بوائل کیتی کھڑے سے، وائٹ چنے، ٹھیک ہے۔ اے ساݙیاں مرچاں ہن، کجھ جیڑھے انگریڈینٹ ساکوں چاہیدے ہن، اے ہے وصل، ٹھیک ہے۔ ہݨ جیڑھا ایندا ہک طریقہ ہے، اساں تہاکوں ݙسیسوں، ٹھیک ہے۔ تے سب توں پہلے تساں تھوڑا سارا آئل گھننے، اتنا زیادہ کینی، ݙو چار چمچے تساں آئل گھنو، گھی گھنو، جو جیڑھی تساں استعمال کریندے سے او گھنو تے اپݨے وصلاں کوں ایندے اچ سٹو، ٹھیک ہے۔ جیڑھے اساں تھوڑے سارے وصل بریک کپ کے رکھے ہن، اوکوں ذرا تساں ایویں بھن گھنو، ذرا ہلکا سارا بھنی ݙیوو، ٹھیک ہے۔ گھیو اچ فرائی کرو، آئل یا گھیو۔ جیں ویلے تھوڑا سارا انہاں دا ݙیکھو کلر چینج تھی ڳیا، اے پک ڳئے نے، ولا تساں ایندے اچ آلو سٹو، جیڑھے اساں پہلے توں بوائل کر کے کٹ کے رکھ چھوڑے نے۔ ایندے اچ ہݨ اساں آلو سٹیندے کھڑے سے سارے، اساں آلو سٹ چھوڑے نے، جنہاں کوں اساں ذرا ایندے اچ ہی بھن کے بھنی ݙے گھنسوں۔ اتنے زیادہ کینی، بس تھوڑے تھوڑے خیال نال تساں چمچہ چلاوݨے تاکہ تہاݙے آلو جیڑھے نے او نہ ٹٹن، ٹھیک ہے۔ تے اے ݙیکھو اساں ہک ݙو منٹ پکا گھدے، ہݨ اساں سٹیندے کھڑے سے ایندے اچ لوبیا۔ لوبیا، رتا لوبیا تساں کھاندے ہو، رتا کھاؤ، چٹا کھاندے ہو، چٹا کھاؤ، جیڑھا ہی تہاکوں بھاندے او تساں سٹ سکدے ہو۔ ٹھیک ہے، اے ہݨ اساں ایندے اچ سٹیندے کھڑے سے چنے۔ اینکوں اساں اچھے طریقے نال مکس کر گھدے۔ ٹھیک ہے، ہݨ اساں سٹیندے کھڑے سے وصل۔ بس ہک ہک ݙو ݙو سیکنڈ ایکوں تساں کرنے۔ تے اے ٹماٹر تے ساویاں مرچاں اساں سٹ گھدیاں۔ ہݨ اساں ایکوں ہک ݙو منٹ ذرا بھا اتے ایویں پکا کے تے بھنی ݙے کے ہݨ اساں ایندے اچ سٹیسوں اپݨا چاٹ مسالہ۔ چاٹ مسالہ اساں سٹ کے ولا اساں ایکوں ذرا اچھے طریقے نال مکس کر گھنسوں۔ ہݨ اساں اپݨی فلیم کوں کر گھنسوں تھوڑا بند تے ہݨ اساں بݨیندے کھڑے سے دہی دا رائتہ، جیڑھا اساں تیار کیتے اپݨے گھر دے لڳے ہوئے پودینے دے نال تے دھنیے دے نال، ٹھیک ہے۔ اے ساݙا تیار تھی ڳئے دہی آلا رائتہ تے نال اساں تیار کیتی ہے املی آلی چٹنی، جیڑھی میرے جیڑھا ویڈیو اچ موجود ہے، تساں اوکوں ݙیکھ سکدے ہو ونڄ کے۔ ہݨ اساں اپݨی اے چاٹ کوں کریسوں ڈش آؤٹ، ٹھیک ہے۔ تے ہݨ اساں اپݨی تیار کریسوں کٹوری۔ کہ کٹوری اساں کیویں تیار کریسوں۔ اے ݙیکھو، تسیں ایں طریقے نال بݨا کے کھاؤ، تہاکوں ٻہوں مزیدار لڳسی تے چس آسی، ٹھیک ہے۔ اگر تہاکوں میری ویڈیو پسند آئی ہے تے اوکوں لائک، سبسکرائب تے شیئر ضرور۔ اساں سٹی املی دی چٹنی تے ݙہی آلی چٹنی، ٹھیک ہے۔ تے اگر تساں ایندے اتے ٻیا چاٹ مسالہ سٹݨا چاہندے ہو، تہاݙی اپݨی چوائس ہے، ٹھیک ہے۔ ٻیا اے ذرا املی دی چٹنی ہلکی ساری اتے گارنش اساں کیتی ہے۔ اگر تہاکوں میری ویڈیو پسند آئی ہے تے میری ویڈیو کوں لائک، سبسکرائب، شیئر ضرور کرائے۔ ملدے ہاں تہاکوں ہک ٻئی ویڈیو دے نال، اوں ویلے تک اجازت ݙیو، اللہ حافظ۔